السلام علیکم تمام تکنے سننے، امید کرنا سب خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ کل رات کی جانا نا، یہ وکی پیزا ہٹ ہے جانا، اس پر اگ لگی گئی سی۔ تے اگے نی کوئی پتہ نہیں کیاں لگی ہے، لیکن یہ ہن اج احتجاج ہوئی رہیا۔ تے اس نے وچ انہاں نے کیا مطالبات ہیں، یہ تساں کی دسنے ہیں۔ تے چیئرمین ساڑے نال موجود ہیں، اساں جلے ساں میرپور۔ جی چیئرمین جی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے یہ اج رستہ بند ہے جی؟ ہاں، ہن اگے جلے پتہ کرنے ہیں۔ ہاں، معلومات کرنے ہیں کیاں جانا بند ہے، کیا ہونا۔ ہاں۔ اس حوالے نال۔ اے تکو عوام ساری کھلتی ہے، اس طرح کیا کوئی مطالبات ہیں؟ اے سی وکی پیزا ہٹ۔ پوچھنے آں۔ آئی رہے نا، تکسن بورڈ دے اوپر کٹسن۔ گڈی بھیجسی نا۔ دسو انہاں کی اپنا فلاں جگہ تو آئے، فلاں ہسپتال جانا سا۔ مریض کی روکنے نہیں چاہیے نا۔ آرام نال، آرام نال۔ راہ دیا گڈی کی۔ آ راہ دیا لالا۔ ایک یہ دیکھو۔ ہاں، ایک اور۔ ہیلو۔ وعلیکم۔ ہر گل ہے۔ کوئی اساں کی دیو نا بندہ، کوئی اساں کی تھوڑا جہا تفصیل نال دسنے آ۔ ہے مولوی؟ اے، کدھر ہو؟ چلو، چلو، چلو۔ ادھر رستہ کھلے نہیں، سب کچھ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، کیا حال ہے؟ الحمدللہ جی۔ سر، کیا کچھ واقعہ پیش آیا تھا اس روڈ بند کرنے نا، کیا کوئی ریزن ہے؟ ساری ریزن ہے، سارے سامنے ہے، تکی سکنے ہو کتنا نقصان ہوئی گیا۔ اس تو پہلے ساڑے دو نقصان ہوئے نا، اے دو دکاناں نال لے گئے، انہاں اگ لگی سی، سڑی سی۔ ٹھیک۔ پر انہاں اجے تک کوئی حل نہیں کیتا۔ سب انتظامیہ نی کمزوری ہے، لیکن انشاءاللہ تعالیٰ جب تک اج حل نہ ہویا، اساں اتھوں نہیں ہٹنا۔ تے تساں نا کیا کچھ جڑا موقف ہے، وی کیا ہونا چاہیے اتھے؟ سر، انشاءاللہ میں یہ چاہنا کہ بریگیڈ ہونا چاہیے، ٹھیک۔ اس نا حل ہونا چاہیے، ٹھیک۔ کیونکہ صرف اج نہیں، کیونکہ پہلاں وی ساڑا اتنا نقصان ہوئی چکیا تے سخت نقصان برداشت نہیں ہونا، کیونکہ انشاءاللہ تعالیٰ جب تک اساں ایک بنی کے رہساں، ایک قوم، انشاءاللہ دنیا نی کوئی طاقت ٹکرا نہیں۔ تساں نے مطالبات ہیں جڑے، او نہیں پورے ہوئی رہے؟ نہیں پورے ہو رہے، انشاءاللہ تعالیٰ اساں اس وجہ تو جدوجہد کرنے۔ اسلام گڑھ کی تحصیل نا درجہ دتا گیا، لیکن اتھا جانا نا، او فیسلٹی نہیں ہے۔ نہیں، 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 کوئی اجے تک کوئی معاملہ حل نہیں ہویا، پر انشاءاللہ تعالیٰ اساں تب تک اتھوں ہٹنا جب تک سارے معاملات حل نہ ہوئے۔ ٹھیک، مہربانی، شکریہ۔ جی ناظرین، تے اسلام گڑھ وچ اج نی ہڑتال نا مقصد اے ہے وی انہاں نیاں جڑے شاپاں نے اگے وی دو سڑی چکیاں نے اور کل پرسوں کل وی سڑی ہے پیزا ہٹ، وکی پیزا ہٹ، اس نے پر اگ لگی ہے اور اس نے واسطے انتظامیہ جڑا کچھ وی نہیں اتھے، فائر بریگیڈ نی گڈی کونی اور اس نے تو علاوہ وی جڑیاں نا، اسی تحصیل نا درجہ دتا گیا، لیکن اتھا جڑیاں او سہولتاں نہیں موجود۔ تے اس مارے عوام نکلی ہے اور روڈ کی بند کیتا گیا کہ ساڑے مطالبات جڑے او، روڈ نہیں کھلنی جب تک کوئی مطالبات جڑا انہاں نے حل نہ ہوئن۔ عوام علاقہ جڑیاں نے اسلام گڑھ نی نکلی ہے۔ تے اے تکی سکنے ہو، جڑا پیزا ہٹ جڑا سڑیا سی۔ تے نیکسٹ ویڈیو پھر حاضر ہوساں جی، تمام تکنے سننے لگی سوہنے رب نے حوالے۔ اسلام گڑھ وچ اج ہڑتال ہے۔ تے اس نی وجوہات ہے جڑی یہ ہے بھئی، اسلام گڑھ وچ آنے جی، روکی کونی، اتھے اساں کی سہولت نہیں دتی گئی جیڑی تحصیل نے درجے پر ہونی ہے۔ میرپور وچ دو دو گڈیاں کھلتیاں، لیکن او اس طرح کھلی کھلی تے ناکارہ ہوئی گیاں، لیکن او استعمال وچ نہیں آنے۔ تے اے تکو، روڈ جیڑی ہے ساری بند ہے، بلاک ہوئی ہوئی ہے۔ اساں آپوں میرپور جلے ساں، لیکن اس صورتحال ہے بھئی روڈ کی بند اور تکی سکنا جس نے چ سارے جنے نکلے ہوئے۔